فائنلی ساڑی اچھی تے بریک لگی ہے پلاک پلے پر۔ پچھلے دیہاڑیاں چ اساں اتھا آئے ساں، اساں کی اتھا نی صورت حال چیک کرائی سی ہے پلاک پلے نی۔ اس ویلے پلاک پلے نی صورت حال کافی زیادہ بہتر سی ہے۔ پروٹیسٹ تو بعد اے پل سارا ڈیمیج ہوئی گیا، بھجی ترٹی گیا۔ سیفٹی وال اس نے سائیڈاں وچ جیڑی ہے سی ہے، او ساری ہی اس ویلے ڈیمیج ہوئی ہوئی ہے۔ ہن اے پل اچھنے جانے آلیاں واسطے بہت ہی خطرناک ہوئی چکی ہے، کیونکہ سیفٹی وال تاں اس نے سائیڈاں پر تاں رہی کونی ہے۔ اگر بندہ اتھا کھلنا نا تاں اس نیاں وی لتاں کمنیاں ہیاں۔ پلے پر تاں جانیاں ہی ڈر لگنا پیا نا۔ 1520 اے بیم سن، پلر سن، جیڑے سارے اس ویلے لمے پے ہوئے، پیپ تاں اساں کی نظر ہی کونا آئی رہیا۔ میں وی دور کھلی رہیا ہاں۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تا حاضر ہوئے ہاں۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ اس ویلے میں موجود ہاں اپنے گھر وچ ہی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اج موسم بہت ہی پیارا ہویا، کیونکہ راتی ہوئی سی ہے بارش، تے اس ویلے موسم بالکل ٹھنڈا ٹھار ہے۔ سائیکل بہنا تاں اتھا ضرورت پئی جانی ہے جرسی نی، تے جرسیاں جا کڈھائیاں کونی، کیاں کہ مہینہ چلی رہیا اکتوبر نا، تے جرسیاں نکلیاں جے تے نومبر اور دسمبر وچ۔ تے بارش تو بعد دھپ وی نکلی آئی ہے باہر، تے بارش بہت ہی زیادہ ہوئی سی، تے باڑیاں چ اس ویلے ہویا وا چیکڑا، تے بتر تے ہے ہی کونا باڑیاں وچ۔ اتھے اگر اساں بتر چیک کراں نا، تے توڑو توڑ اینڈ تکر چکڑ ہی چکڑ ہوسی ہے۔ ہن اے زمین آٹنے کی تقریباً ہفتہ اساں کی چاہینا آ۔ پھر جے تاں انہاں باڑیاں وچ کوئی ٹریکٹر پھرسی ہے، تاں ویسے ٹریکٹر پھرنا کونی ہے۔ ٹریکٹر ہی اسے ویلے پھرسی ہے جسے اج دھپ نکلتی نا، تاں اسے اگر دھپ ہے تاں باقی انہاں باڑیاں چ ٹریکٹر بالکل ہی نہ اچھی سکنا تاں نہ جائی سکنا۔ مال ڈنگر گیا ہویا باہر گھومنے تے پھرنے واسطے۔ صرف بہری ہونی ہے کار۔ بہری وی لگی ہوئی ہے گڑی نال، تے گڑی اساں ڈکی ہوئی سی اپروں پلاسٹک دئی تے، تاکہ اے گڑی خراب نہ ہوئے، کیاں کہ اس نا تر جا دتا ہوا نا، او ماڑا دتا ہوا۔ یہ جے تر دتے ہون نا، اکثر گڑیاں بہی جانیاں۔ اے کوئی کمرہ تیار ہوئی رہیا، اے کمرہ تیار ہوئی رہیا ہے بکریاں واسطے۔ اتھا بکری ماڑے لئی اسی کہی ہے، اے ہے کہ اگر انہیں کھولی اوڑو نا تاں پھر ساریاں بکریاں انہاں نے اندر آئی جاسن۔ اپر چھت وی تیار ہوئی رہیا، بالے شالے رکھی ہوئے۔ اپر ٹائل نما چیز اگر ملی جانا تاں میں آخنا اے بالے وی بانے اتھا ضرورت کونی ہے۔ اٹ کافی زیادہ اساں کول پئی سی ہے۔ او اساں ساری اٹ کڑا رکھنی سی ہے، رچنی سی ہے۔ چلو اے اٹ وی تے لگی جاسی ہے، اس بعد رچن وی جاسی ہے تاں اور اس تو بعد کیڑے مکوڑے اور ڈنگ ڈال جا اس نے اندر گیا نا، او وی ختم ہوئی جاسی ہے۔ باقی اج اساں ساڑے گرائیں نی چمک چیک کرو ہے، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت اور پیارا ویو ساڑے گرائیں نا بارشاں سوں بعد۔ ہر ایک گھر اساں کی اج بالکل کلیئر ہی نظر آئی رہیا، دھندے سوں بغیر۔ آ گئے اساں زمان چوک اپنے چاچیاں کول۔ ایک چاچا، دو چاچا، ترے چاچا، اے سارے چاچے ہی ہے۔ تو ماشاءاللہ ڈاکٹر مسے مسے چپس بنائے، چاچے ہوراں نی ڈیمانڈ بدھنی جانی ہے، ورائٹیاں وی انہاں نیاں بدھنیاں جانیاں ہیں۔ چپس عوام سے تیار کری رہے۔ اج گول چپس کونی، اج دوئے چپس ہی ہے، عوام انہاں پر ہی گزارا کرے۔ اچھا، بکی گئے ہو؟ اج پکوڑے بھی گول رکھے نے۔ پکوڑیاں نا سائز چیک کرو، چھوٹا سائز نہ رکھیا پر گول رکھے نے۔ پیاز والے پکوڑے، تاں عوام پیاز والے پکوڑے کافی پسند کرنی ہے۔ تاں نال ہن انڈے بھی آئی گئے، انڈیاں نا ہن سیزن شروع ہوئی گیا۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، ڈاکٹر ہوراں نے چپس اور چٹنی آئی گئی ہے ٹیبل پر۔ ڈاکٹر ہوراں کی 7 لکھ روپیہ لبھا سی، اس خوشی وچ اج کرائی رہے پارٹی۔ چپساں تے اور پکوڑیاں نی۔ آرڈر دے تاں آپو نسی گئے پار ہی۔ تے پرانے محلے مزدور اج نمٹائی رہے۔ چاچا کیا حال ہے؟ اللہ کا شکر ہے۔ صحت ٹھیک ہے؟ دعا کری رہا کرو۔ اج کل ٹھیکیدار بڑی خدمت کرنے عوام نی۔ ٹھیکیدار جنا چنگا نے نا، جنا چنگا ہے۔ خدمتاں عوام نے، پکوڑے چپس نارمل چیز ہے اس تے۔ بریانی کھاؤ، وہ بھی فارسی۔ اساں جد بھی آئے ہیں چاچا، یا تے چاہ پلانے تے یا چپس کھوالنے۔ تہاڑیاں تعریفاں کری رہے ہیں۔ ساڑے پچھے انہاں ککڑ بھی کھادا ہے۔ بڑا چنگا جنا نے نا۔ ککڑ کھا لیا تھا، آن مڑی آؤں۔ میرا میں کتنا سا تھا، باقی چاہ آرڈر نہیں دے سکتا۔ چاہ لبسی ہے، چاہ لبسی ہے۔ ٹھیکیدار فل عوام نی خدمت کری رہے، 7 لکھ ہی نہیں روپیہ لبھا ایک ٹھیکیداری نا۔ تے باقی اے جا جا ٹھیکیدار ہے، کم انہاں گھندے ہوئے تاں اتھوں اے پیسے کتنے کمانے ہوسن۔ اے چھوٹیاں موٹیاں خدمتاں انہاں نے سامنے کچھ بھی نہیں نا۔ اے خدمتاں کچھ بھی نہیں۔ اے لوکاں کی ٹکا بوٹی، ککڑ، مچھی، تے پتہ نہیں کیا کیا کھوالنے نا۔ ٹھیکیدار صاحب آئی جاؤ نا۔ کیاں ہضم نہیں ہونے؟ آنے ماڑے اپنے می ہضم نہیں ہونے، اے دوئے ہی ہضم کرنا ہے۔ تو باقی ڈاکٹر ہوراں نے چپس کھانے ہیں جی، انہاں کی ٹیسٹ کرنے ہیں کہ ڈاکٹر صاحب نے اے چپس کیسے بنائے۔ ماشاءاللہ جی۔ میں کیا ہی بات ہے، کیا ہی بات ہے، ڈاکٹر صاحب ہوراں نے چپس آئیں، ماشاءاللہ۔ ساڑے ڈڈیال شہر چ انٹری ہوئی چکی ہے۔ رش نی صورت حال چیک کری کہ کتنا زیادہ رش ہے۔ عوام اتھا آئی رہی ہے بڑے بڑے دوروں شاپنگ کرنے واسطے۔ چوکے تک رش ہی رش، گڈیاں تک گڈیاں ہی گڈیاں اور موٹر سائیکل ہی موٹر سائیکل۔ بریک اچھی طرح لگی ہے امبے آلی پلی پر، اور امبے نی پلی نی صورت حال اے ہے کہ او بھری ہوئی ہے منگلا ڈیم نے پانیاں نال، اور منگلا ڈیم نے پانیاں نال اپنے پورے علاقے ایریا نا گند آندا ہویا، اور سارا گند اچھی طرح اتھے اکٹھا ہویا، اس تو اگے وی نہیں گیا، کیاں کہ اتھا اے بند جایا۔ پانی ڈکن جانا تاں سو اے کچرا وی اتھا ڈکن گیا۔ اے منگلا ڈیم نا پانی اس ویلے بالکل پرسکون ہویا کھلتا ہویا۔ کچھ پانی اس تو اگے وی گیا، باقی سارا پانی اتھا ہی کھلتا ہوا۔ اگر اس تو اساں اگے چلے جانا، اتھا ایسی ہے کچی آبادی، کچی آبادی دا فل ڈیمیج ہوئی وی ہے اس منگلا ڈیم سوں۔ اے اگے اساں کی نالے جتنا پانی نظر آئی رہیا، اے سارا منگلا ڈیم نا پانی آ۔ اور اگے اے جے تساں سفیدی نظر آئی رہی ہے، اے وی منگلا ڈیم ہے۔ اس واسطے میں ظاہر اگے جانا پیسی ہے، تے اگے ہن راستہ کونی ہے، جے میں تساں کی جے تاں اے منگلا ڈیم چیک کرواں۔ امبے آلی پلی اس ویلے بھری ہوئی ہے فل منگلا ڈیم نے پانیاں نال۔ اگر بارشاں نا پانی اتھا اچھا وی ہے تاں پتہ کون لگنا کہ بارش نا پانی اتھا آئی وی رہیا یا کونی۔ اے باقی پار جی تساں کی دندی نظر آئی رہی ہے، دکاناں نظر آئی رہیاں، اے تاں تساں پتہ ہی ہے خطرے وچ ہی ہاں۔ اے جگہ بہنی پئی ہے۔ ظاہر ہے منگلا ڈیم نا پانی اتھا کافی دیہاڑے ہوئی گئے کھلتا ہوا، تاں اے جگہ ہور بہسی ہے۔ اگے بارشاں نے پانی نال اس نی صورت حال خراب ہونی سی ہے۔ ہن منگلا ڈیم نے پانی نال لازمی ہی لازمی اے جگہ خراب ہوسی ہے، کیاں کہ مہینہ ڈیڑھ ہوئی گیا اے پانی اتھا کھلتا ہوا۔ ظاہر جتھا پانی اک جگہ کھلتا رہا تاں اس جگہ نی پکڑ ختم ہوئی جانی ہے۔ ظاہر ہے پھر اے وی جگہ اس نے دندا یا کنارہ یا تاں اس جگہ نی صورت حال کافی زیادہ خراب ہوسی ہے۔ اے امبے آلی پلی اس ویلے بنتی وی ہے کچرا کنڈی۔ پتہ ایسا چلیا ہے کہ کسے اتھا جانی بجھی تے گند سٹیا ہوا ہے، پر اے جانی بجھی تے کسے وی نہیں گند سٹیا۔ اے منگلا ڈیم نے پانیاں نال اتھا گند اچھی طرح اکٹھا ہویا ہے۔ امبے آلی پلی تے تساں چیک کرائی ہے، تاں میں آخیا جانیاں جانیاں تساں کی امب گراں وی چیک کرائی ہونا، اس واسطے میں اچھنا پئی گیا موہڑہ کنیال روڈے پر۔ اے پار تساں کی کوٹھی نظر آئی رہی ہوسی ہے، اتھا اساں آئے ہاں سپیشل تساں کی امبے نا ویو چیک کرانے واسطے۔ ماشاءاللہ اتھوں اس گرائیں علاقے ایریا نا ویو بہت ہی خوبصورت ہونا۔ میں آخیا جانیاں جانیاں لازمی تساں کی اے چیک کرانا ہے۔ ماشاءاللہ تساں چیک کرو جی، امبے آلیاں نے خوبصورت خوبصورت گھر۔ اتھا ساریاں تساں کی کوٹھیاں نظر آئی رہیاں ہوسن، اور اک سو اک خوبصورت کوٹھی تساں کی اتھا نظر ایسی ہے۔ اے ساریاں کوٹھیاں یو کے آلیاں نی کوٹھیاں ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، میں کیا ہی بات ہے جی۔ یو کے آلیاں نی کوٹھیاں نی۔ اک سو اک خوبصورت تساں کی اتھا کوٹھی نظر ایسی ہے، ماشاءاللہ۔ او پار اساں اک کوئی گاؤں نظر آئی رہیا، پتہ نہیں کٹھار ہے یا ٹھارا ہے، پر او کافی اساں کی دور نظر آئی رہیا۔ اتھوں اگر تساں اپر چیک کرو پہاڑی پر، اتھا وی ماشاءاللہ تساں کی بہت ہی خوبصورت علاقہ ایریا نظر آئی رہیا ہوسی ہے ڈڈیال نا۔ تاں باقی آدھا خود جائی رہی نے میرپور روڈ، اور میرپور روڈ پر عوام دورو دور جائی رہی ہے، دورو دور جائی رہی ہے۔ نہ کوئی آسرا کری رہی ہے، تاں نہ ہی بریکاں انہاں نیاں لگی رہیاں۔ باقی ماشاءاللہ تساں چیک کرو، ڈڈیال نی پچھان قصر یونس میرج ہال۔ اللہ سب سے خوبصورت میرج ہال۔ ہر بندے نی یہ کوشش ہونی ہے، مہاڑی جڑی شادی ہوئے نا، او اسے میرج ہال وچ ہوئے۔ ڈڈیال نے بہت ہی خوبصورت میرج ہال جاں وچوں ایک میرج ہال۔ نیو ٹاؤن ڈڈیال اساں آئی گئے جی، فائنلی، فائنلی، ماشاءاللہ، تساں چیک کرو، نیو ٹاؤن ڈڈیال آلیاں نے بنگلے۔ خوبصورت، خوبصورت سارے بنگلے نظر آئی رہے سن، سارے بنگلے اس سائیڈ۔ دوسری سائیڈ کچھ بھی نہیں ہے۔ ادھر کے بنگلے ہے ہی ہیں، تاں اکے دکے بنگلے ہی ہیں، سارے بنگلے اس سائیڈ۔ اور ماشاءاللہ اک سو اک خوبصورت بنگلہ تساں کی ادھر ایسی ہے۔ میرپور روڈا نے کنارے منگلا ڈیم نا ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو نظر اساں کی آیا سی۔ میں جانیا جانیا تساں کی اے وی چیک کرانے ہاں۔ اس تو اگے وی منگلا ڈیم پھیلیا ہوا جا پہاڑیاں نے پچھا، تے باقی ماشاءاللہ تساں چیک کرو ہے۔ منگلا ڈیم نا بہت ہی خوبصورت ویو۔ اتھا اچھو نا تے ہر طرف پانی ہی پانی نظر اچھنا ہے۔ اور کچھ تے اتھا نظر اچھنا وی کونی ہے۔ اے پار تساں گراں نظر آئی رہیا ہوسی، جیڑا اس ویلے بالکل منگلا ڈیم نے پانیاں نے اندر آیا ہوا۔ اے بن نیچے تساں گھر نظر آئی رہے سن، پار تساں گراں نظر آئی رہیا ہوسی، جیڑا اس ویلے بالکل منگلا ڈیم نے پانیاں نے اندر ڈبی چکیا ہے۔ اس تو اگے وی اساں کی کافی زیادہ درخت نظر اچھنے پئے۔ اتھا وی ظاہر ہے کوئی نہ کوئی گراں ہویا ہوسی ہے، جیڑا اس ویلے منگلا ڈیم نے پانیاں نے اندر ڈبی چکیا۔ تے باقی ویکھو ہے تساں سیاکھ تکر، ادھروں میرپور تکر، چکسواری تکر، اسلام گڑھ تکر، اے پانی ہی پانی تساں کی نظر آئی رہیا ہوسی ہے۔ منگلا ڈیم نا انہاں دیہاڑیاں چ لیول وی فل ہے۔ انہاں دیہاڑیاں چ تے منگلا ڈیم نے کوئی کول وی نہیں جانا، دوروں دوروں نسنا، اور سیلفیاں جیڑے گھننے نا، او وی دوروں کھلی کھلی تے گھننے۔ فائنلی ساڑی اچھی تے بریک لگی ہے پلاک پلے پر۔ پچھلیاں دیہاڑیاں چ اساں اتھا آئے ساں، تساں کی اتھا نی صورت حال چیک کرائی سی ہے پلاک پلے نی۔ اس ویلے پلاک پلے نی صورت حال کافی زیادہ بہتر سی ہے۔ پروٹیسٹ تو بعد اے پل سارا ڈیمیج ہوئی گیا، بھجی ترٹی گیا۔ سیفٹی وال اس نے سائیڈاں جیڑی ہے سی ہے، او ساری ہی اس ویلے ڈیمیج ہوئی ہوئی ہے۔ اے پار تساں کی سیفٹی وال نظر آئی رہی ہوسی ہے، اس نے پلر تساں کی نظر آئی رہے ہوسن 810، جیڑے بالکل اس ویلے ڈیمیج ہوئی چکے، ترٹی گئے۔ نال تساں کی کھمبا نظر آئی رہیا ہوسی ہے، او وی اس ویلے لما پیا ہویا، بن گیا ہوا۔ اے ساری اس نی صورت حال ہوئی ہے پروٹیسٹ تو بعد۔ پہلوں اے پل بالکل صحیح سلامت سی ہے۔ ہن اے پل اچھنے جانے آلیاں واسطے بہت ہی خطرناک ہوئی چکیا ہے، کیاں کہ سیفٹی وال تے اس نے سائیڈاں پر رہی کونی ہے۔ اگر بندہ اتھا کھلنا نا تاں اس نیاں وی لتاں کمنیاں ہیاں۔ او تاں پہلوں ہی کمنیاں سن تاں ہن زیادہ کمسن، کیاں کہ سائیڈاں پر سیفٹی وال ہے کونی ہے کہ بندہ اگر اتھوں گزرا تاں اسی لپڑی تے اگے پچھے جائی سکے۔ تاں میں عوام کی ایہہ آکھساں کہ اس نے بالکل تساں کول نہ اچھو۔ اگر اتھوں جانے وی ہونا تاں پرلی سائیڈ سوں جاؤ، رارلی سائیڈ سوں نہ جائے۔ اگر ادھر جاسو نا تاں تساں نیاں لتاں کمسن تاں تساں آٹومیٹکلی نیچے چلے جاسو ہے۔ ویسے وی اس نے اپروں ٹرک یا لوڈر کوئی گڈی لنگھنی نا تاں اے پل کمنا آ۔ تاں اتھا اگر جا بندہ بیٹھا ہویا یا لنگھنا ہویا نا تاں او ویسے ہی ڈرا نال نیچا لگا جاسی ہے۔ اے ویکھی کنو ہے کہ کتنے زیادہ اتھا پلر سن، بیم سن، جیڑے سارے ترٹی گئے۔ او اس وجہ سے ترٹے گئے کہ عوام سٹے نیچے کنٹینر۔ تے کنٹینر نے وزن نال، زور نال اے سارے بیم ترٹے، پلر ترٹے۔ نہ صرف اتھوں ترٹے، او پار وی تساں کی نظر آئی رہے ہوسن ترٹے۔ او پچھلے دیہاڑی اتھا لگی سی ہے ہائی ایس کوبرا، جس نی وجہ سوں اے بیم پلر ترٹے سن۔ اس ویلے اساں ویڈیو لائی سی ہے کہ اے پل ترٹی گیا، سیفٹی وال اس نے ترٹی گیا، جیڑا اس ویلے بالکل عوام واسطے خطرناک ہویا ہوا۔ تاں ہن اے ہور زیادہ پل ڈیمیج ہوئی گیا، جیڑا اس ویلے بالکل ہی عوام واسطے خطرناک ہویا ہوا۔ اچھنے جانے آلی عوام اسی چیک کری رہی ہے، چاہے او موٹر سائیکلاں پر اچھنی ہے، چاہے گڈیاں پر اچھنی ہے، چاہے رکشے پر اچھنی ہے۔ اپنا گڈی موٹر سائیکل کھلائی نا تاں لازمی لازمی اسی چیک کری رہے تاں تکی رہے کہ اس پلے نی صورت حال کیا ہے۔ تکنے آلی عوام کی میں ایہہ آکھساں کہ تساں اس پلے سوں، اس جگہ سوں، اس سیفٹی وال سوں دوروں دوروں لنگھو ہے، بالکل اتھا کھلو نہ۔ کیاں کہ اگر تساں اتھا کھلسو تاں تساں پیر وی پھسی سکنا ہے، تساں چکر وی اچھی سکنا ہے، اور اپنا اور اپنی فیملی آلیاں نا نقصان کری تے بیٹھسو ہے، پھر بعد دی پچھتانے سوں کچھ وی نہیں ہون گیا۔ دسو اپنے آپ کی اور اپنے چاہنے آلیاں کی بچاؤ ہے۔ شام نے ٹائم نا ویو بہت ہی خوبصورت ہے۔ ہلکی ہلکی دھپ اس ویلے رہی گئی ہے تے سورج آلموسٹ ہی لہنا پیا، تے باقی منگلا ڈیم نا تساں ویو چیک کری کنو ہے۔ منگلا ڈیم اس ویلے فل لیول پر گیا ہویا۔ عوام وی آئی رہی ہے دورو در۔ بڑیاں مشکلاں نال عوام جائی رہی ہے، تکی سنی تے جائی رہی ہے، کیاں کہ پلاں نی حالت کافی زیادہ خراب ہوئی ہوئی ہے۔ اس نے سائیڈاں وچ جتنی سیفٹی وال ہے سی ہے، او ساری ترٹی گئی ہے، بھجی گئی ہے۔ عوام اتھوں بڑیاں مشکلاں نال آئی رہی ہے، جائی رہی ہے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ پتہ لگا بڑے دور گئے سو ہے۔ بڑے دور گئے تھے۔ اتھے ہی سو، پرلی سائیڈ گئے سو۔ کیا صورت حال ہے؟ بس یہ پہاڑی چڑھی اوپر ہے۔ اچھا، توڑ اوپر گئے ہو جی؟ ہاں، اوپر جائی۔ پیدل؟ بوتل شوتل ہے سی نا کول ہے؟ نہ، نہ، کوئی بوتل کوئی نہیں۔ سو ویسے ہی ادھر علاقہ ہی ہے جیا، سو سب پکے ہوئے سن، اساں جان تے رہ جی ہاں۔ موسم کیسا ہے؟ پلے پر تاں جانیاں ہی ڈر لگنا پیا نا، کیونکہ اس سائیڈ پل بالکل ہی صاف ہوئی چکیا، سیفٹی وال رہی کونی، اس سائیڈ پر ٹرنیاں وی ڈر لگنا یار۔ اگے اساں جانے ہونے ساں، اس نے اپر کھلنے ہونے ساں، پر ہن اپر جانے دل ہی نہیں کرنا پیا، لتاں کمنیاں پیاں تکی تائی۔ بیم پلر 2-4 فٹاں نے فاصلے پر سن، جڑے اس ویلے بالکل ہی ترٹی چکے۔ 15 سوں 20 اے بیم سن، پلر سن، جڑے سارے اس ویلے لمے پے ہوئے، پیر تے اساں کی نظر ہی کونا ایریا۔ او توڑو توڑ اے سارے بیم پلر سیفٹی وال اے ترٹی چکی ہے۔ بندہ تے اس سائیڈا پر جا کھلنا۔ میں بھی دور کھلی رہیا ہاں۔ بعد آخنے کہ سارا ہلیا ہونے دور کھلو، تو میں وی یہ آخیا کہ میں وی دور ہی کھلی رہیا، کول میں وی کون جائی رہیا۔ عوام وی واقعی جیہڑی لنگھی رہی نا، او دور ہی لنگھی رہی ہے، تے اساں وی اپنے آپ نی حفاظت کری رہے آں۔ ڈی او کی یہ آخنے آں کہ اپنے آپ نی حفاظت کرو، تے اس تو دور ہو، تے اس نے بالکل کول جاؤ ہی نہ۔ اپنے آپ نا اور دوسرے نا بالکل خیال رکھو، اور تکنا اپنے آپ نا اور دوسریاں نا خیال رکھو ہے۔ انہاں کی وی یہ آخو ہے کہ اس نے بالکل کول نہ جاؤ ہے تے دوروں لنگھو ہے۔ تے ویڈیو تساں تکی ہے، اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی گیا تاں معاف کریا، تے بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دوستو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔